یک دستوں کی خدا مرضی برات اجاز نامہ اچوتا دورو دربوہگ لوٹاں اچوتا دورو دربوہگ لوٹاں کون ترا ہم سفر بوہگ لوٹاں ہنگریں برپیا چو آپ بباں ساہگا آسے دربوہگ لوٹاں میرے دلے کشتگیں درہیں ارمان میرے دلے کشتگیں درہیں ارمان باطنے خبرہ وربو اگلوٹاں تئی کلو نوکیں ہاتھیے گوشاں تئی کلو نوکیں ہاتھیے گوشاں بانزلاں گواتے سربو اگلوٹاں بیتو نا سرجمی مارا من بیتو نا سرجمی مارا من شر ستر گیگو گوربو اگلوٹاں برمنا یا پدا بیا واتر برمنا یا بیا پدا واتر کوں تو زندگ تو بر بو اگلوٹاں مرگا رنگی دگے تو بخشاتا مرگا رنگی دگے تو بخشاتا زارنو بھی اثر بو اگلوٹاں زندگی لوٹے تو بڑا سائر چم کور گوش کر بو اگلوٹاں کون ترا ہم سفر بو اگلوٹاں.